دوستو هم بلام یک ضروری اعلان گوش بدارید. آنچه که شما سرپدید که پاکستان و سرجم دنیا کرونا وارث ترسیاماچند. ای وحدا وارثاچا رکگے مستری وڑ پیم احتیاط و خیالدارین. بیایت گو الہتے احتیاطی وڑ پیما وتی نزدیکو گورے مردما چا ای وارثا رکینے. وتی دستانگو آپو صابونہ بشودت او وتی لوگے مستری مردم چوکو زہگاں ہمیں سر سوجا بکنیت. کل لگو چشگے وحدہ ٹیشو پیپر کارمرز بکنیت یا کہ وتی دستے مکہ دیما بدیت. وتی دستے دلا ہجبر کارمرز مکنیت او اگر ٹیشو پیپر کارمرز کنیت گوڑا ٹیشو پیپرا کچرے ڈبہ مام بکنیت. نششتگیں دستانگو وتی دپ دیم چم یا کہ پوزا دست مجنت. چوشی ہاسی سببی نبیگے رنگا لوگا چا ڈن درمیائت. کوشش بکنت کہ مردمانی دست گرگ یا کہ دست جنگا چا وطا رکینت. منتوار.